السلام علیکم فن دی دنیا دے دوستو، نجیب شدی دا اٹھ چن ماہی وزن ڈا بوریاں کوٹلے کہیں بھی اٹھ دی ویڈیو کو تساں ڈاؤن لوڈ کرن واسطے ڈھکی سور سنجوگ چینل دو تو ایچ ڈی ریزلٹ چاہ سکدے ہو۔ اگوں نہ سے پیچھے پیچھے ہیں پیچھے دیتی ہے تھوڑا اگوں کم از کم ہٹ گئے کرو اٹھ دے اگوں باقی جی میں دل آدھا نے کیتا کرو محبت سائیں محبت اللہ پاک تھا کو بھی خوش رکھے اگو ہٹ ونجا لالا سمجھ نہیں آتی یار عوام دی اسا ویڈیو نہ بھرندے بیٹھے گلاسا لائیو لکھندے بیٹھے ہیں اے تھوڑی بھول ہے جو اسا ویڈیو بنندے بیٹھے ہیں دعا منگو اے بیا دے اے مالکہ دا اعلان رحمت اللہ پٹھان اور نام اور مالکہ لانگا دا اس کوٹ سے بعد کرے پتے ایوے بیٹھے ہوئے سب ایک کوٹھی دا لے جانے سو برا مہربانی اے عوام وچو نکل ونجے سر کوٹ سدر والے بندے اٹھ کو پتا ہوتا کہیں جا سکتے کوئی بندے نوابے مالکہ دا اعلان ہے بندے نے سنایا ہر اس کا بڑا بڑا ہے اپنا مہمان ہے مہربانی کرو بڑے کی
ਅਸਲੀ ਵੀਡੀਓ ਬਣਾ ਲਓ ਨਾ ਉੱਡ ਜਾਣਾ ਬਸ।